أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب تحريم لعن إنسان بعينه أو دابته. بۇ بىر ئىنسانغا لەنەت ئېيتىشنىڭكى ھارام ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. شۇ ئىنساننىڭكى ئەينىگە، يەنى ئۆزىگە، يەنى شەخسىيىتىگە ياكى بولمايدۇ، ئۇ ئىنساننىڭكى ھايۋاناتىغا، يەنى ھايۋانلىرىغا، ئۇلاغ قارىسىغا لەنەت ئېيتىش نېمە ئۇ؟ ھارام. يەنى ئاللا بۇنى نېمە قىلدى؟ ئۇنى مانا ھارام قىلدى. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، يەنى ياخشىلار باغچىسى دېگەن. ئەمدى ئالدىنقى بابتا مەن يالغانچىلىق، بۆھتان چاپلاش دېگەنلەرنىڭ ئۆزى قانداق بىر جىنايەت، قانداق ۋاقىتتا يالغانچىلىق قىلساق بولىدۇ شەرئىي تەرەپتىن. مانا بۇنىڭكى ئۈستىدە توختالغان بولدۇق. ئەمدى ھازىر بىر ئىنساننىڭكى ئۆزىنى، شۇ ئىنساننىڭكى ئاشۇ شەخسىيىتىگە، يەنى ئەينى دېگەن گەپ، ئاشۇ ئىنسان ئۆزىگە، يەنى شۇنىڭغىلا لەنەت قىلىش نېمە ئۇ؟ ھارام. دېگەن گەپ. لەنەت قىلىش نېمە؟ مەيلى ئۇ مۇئمىن، مۇسۇلمان بولسۇن، باشقىلار بولسۇن، شۇ ئادەمنىڭكى ئەينىگە سەن ئۇ مەلئۇن، ئانداق، مۇنداق دەپ، ئۇنداق قىلىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ ھارام. ئۇ قەتئىيچۇ بولمايدۇ. ئەگەر ئۇنىڭكى كۇپۇردا ئۆلدىمۇ، ئۆلمىدىمۇ؟ ئەمدى كۇپۇردا ئۆلگەنلىكىنىڭكى ئۆزىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېنىق بىلسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمە؟ ئۇ دۇرۇس. مەسىلەن، كاپىرلارنىڭكى باش تەرىپى بولغان. ئەمما ئۇنى ھايات بىر كاپىركەن يا ئىنسانكەن، ئۇنى ئاپىرىپ، ئۇنى لەنەت ئېيتىپ، سەن مەلئۇنسەن، ئۇنداق، مۇنداق دېيىشنىڭكى ئۆزى، مانا بۇ ئىسلام دىنىمىزدە نېمە ئەمەس، قەتئىي دۇرۇس ئەمەس. مەسىلەن، ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەب ۋە ئۇنىڭدىن باشقا ئۆلۈپ كەتكەن شۇ نېمىنىڭكى، كاپىرلارنىڭكى چوڭ باشلىقلىرى بار. مانا خىتاينىڭكى ماۋزېدۇڭ ۋە ئۇنىڭدىن باشقىلىرى. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئاشۇنىڭ ئۈستىدىكى ئۆلۈپ كەتكەن تەستىق قىلغاندىن كېيىن، ئىشەنگەندىن كېيىن، جەزم بولغاندىن كېيىن، بۇ ئېتىبارەن مەسىلەن، ماركس، ئېنگېلس دېگەندەك، ئۇنىڭكى مۇئەييەن ئۇ كىشىگە تىللاپ، ئۇنداق قىلساق لەنەت بولسۇن ئۇ گۇيلىغا، ئا گۇيغا دەپ، مۇنداق قىلساق ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دۇرۇس. ئەمما ھايات بىر كىشىنىڭكى ئۆزىگە ئۇنداق دېسەك، ئۇ نېمە بولمايدۇ؟ بولۇپمۇ مۇئمىن مۇسۇلمانلارغا ئۆزىگە ئۇنداق لەنەت ئېيتىشنىڭكى ئۆزى، بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. چۈنكى، نېمە ئۈچۈن؟ چۈنكى لەنەت بولسۇن دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا لەنەت دېگەن گەپ ئاللانىڭكى رەھمىتىدىن ئۇ ئادەمنى يىراق قىلىپ، ئاللانىڭكى غەزىپى بولغان دوزاخقا كىرىدۇ بۇ ئادەم، كىردى دېگەن مەنىدە بولىدۇ. يەنى سەن مەلئۇن دېگەن، ئاللانىڭ رەھمىتى يىراق بولۇپ، سەن دوزاخقا كىردىڭ، دوزىخىسەن دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. ئەمدى گەپ بولغان بولغاندىن كېيىن بۇ يەردە ئاللا تائالانىڭكى رەھمىتىدىن ما ئادەم ئەمدى نېمە قىلغان گەپ؟ قوغلايدىغان گەپ. بۇ ئاللا تائالانىڭكى رەھمىتىدىن قوغلاش، ئۇ غەزىپىگە ئەكىرىش ۋە ھاكازا ئىشنىڭكى ئۆزى كىمنىڭ ئىشى ئۇ؟ ئاللانىڭ ئىشى. ئاللانىڭ ئىشى بولغاندىن كېيىن بۇ ئاللا قىلىدۇ. بۇنى ئاللانىڭكى بەندىسى بولغان ئىش، ئۇ ئىنسانلارنى مانا ئۇ رەھمىتىدىن قوغلاپ، جەننەتكە كىرمەيسەن، دوزاخقا كىرىسەن دەيدىغان ئۇنداق ھوقۇقچۇ يوق. ئەمما ئۇ چاغنىڭ ئۆزىدە يا قۇرئانى كەرىم يا ھەدىس رەسۇلۇللاھدا رەسمەن ئۇنداق نېمە قىپتۇ دەپتۇ. ياكى جەزمەن ئاشتاق ئىكەنلىكىنى ئۇقۇپتۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇنى بىلگەندىكى شۇ بىلگەن ئاش ئىلمىمىزغا ئاساسەن، ۋەلا تەقفۇ ما لەيسە لەكە بىھى ئىلم دېگەن ئۇنىڭغا ئەگەشمىگەندىكىن، مانا مۇتەيەققىن بولغان نەرسىگە ئەگەشكەندىكىن، بۇ ئېتىبارەن ئۇنى دېسەكچۇ بولىدۇ. ئەمما بۇ ئادەمنىڭ ئۆزى ھاياتتا ئىكەن. ھايات بولغان ۋاقتى ئۆزىدە بەلكىم ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇئمىن، مۇسۇلمان بولۇپ قېلىشىچۇ مۇمكىن. ئىسلام دىنىغا كىرىپ قېلىشىچۇ مۇمكىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇ جەننەت كىرمەيسەن، دوزاخ كىرىسەن دەپ ئۇ چاغدا ھۆكۈم قىلىپ ئۇنداق قىلغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ توغرىچۇ بولمايدۇ. شۇڭا بۇ ھارام. ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ئىنساننىڭكى ھايۋان، چارپاي، يەنى ئۇلاغ قارىسى دەيدۇ. ئۇلاغ قارىسى، مەسىلەن، كالا، ئېشەك ۋە ئۇنىڭدىن باشقا ھەر قانداق بىر ھايۋاننىڭكى ئۆزىگە لەنەت ئېيتىپ، ۋاي شۇ، ئۇنداق دەپ، ئۇ ھېلىقى مەلئۇن دەپ ئۇنداق دېيىشكىچۇ بولمايدۇ. چۈنكى ئۇ ھايۋاناتلار ۋە ئۇنىڭدىن باشقا ئادەمدە ھايۋانات دەپ ئالىدۇ. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر نەرسە ئۆزىگە، مەسىلەن، مەخلۇق، جانسىز يا جانلىق، ھەممە نەرسىنىڭكى ئۆزىگە ئۇ مەلئۇن دەپ بۇنداق بىر تىللاشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچە ئەمەس. ئۇ چاغ ئۆزىدە بۇ نەرسىنى ئۆزى تىللىساق، ئۇ نېمە بولىدۇ؟ يەنى ئاشۇ ئېشەك ياكى تاش بىر نەرسە كەلگەن، ۋاي مەلئۇن دېسەك، ئاللانىڭ رەھمىتىدىن يىراق بولغانسەن، سەن دوزاخقا كىرىسەن دېگەن گەپچە بولىدۇ. بۇ ئەمەلىيەتتە ئۇيغۇنمۇ؟ ھەم ئەمەلىيەتتىمۇ ئۇيغۇن ئەمەس. ئۇ جەننەت دوزاخ ئۇنى نېمە قىلمايدۇ، ئۇ كىرمەيدۇ ئەمدى ئۇ. ئۇنى شۇ يوقايدۇ، شۇنىڭ بىلەن تۈگەيدۇ ئەمدى قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە. بۇ ئۇنداق بىر ئىش بولمىغاندىكىن بۇ خاتا، توغرا بولمىغان گەپ بولۇپ قالدى. شۇنىڭ ئۈچۈن بۇ نېمە ئۇ؟ ئۇنداق دېيىش ھارامچۇ بولىدۇ. بىرىنچى ھەدىس، ئەبى زەيد ئىبنى سابىت ئىبنى زەھھاكىل ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. ۋاھالۇكى بۇ ئەبى زەيد، بۇ ئەبى زەيد ئەھلى بەيئەتى رىزۋاننىڭ قاتارىدىن ئىدى. يەنى بەيئەتى رىزۋان، يەنى ھۇدەيبىيە يىلىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغدايدىغانغا جان مېلى بىلەن قوغدايدىغانغا بۇنى نېمە قىلغان؟ ئۇلار بەيئەت قىلغان. مانا شۇ بەيئەت قىلغاندىن كېيىن ئاللا تائالا بۇنى نېمە دېدى؟ بەيئەتى رىزۋان. يەنى مەن رازى بولغان نېمە ئۇ؟ مېنىڭ كۆڭلۈمدىكىدەك، مەن رازى بولغان، مەن قوبۇل قىلغان بۇ نېمە بولدى؟ بۇ بەيئەت بولدى، بۇلارنىڭكى قىلغان بەيئىتى دېگەنچۇ مەنىدە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى شۇ ئەھلى بەيئىتى رىزۋاننىڭ قاتارىدىن ئىدى. دېدى بۇ ئادەم. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى قەسەم قىلسا، ئۇ ئادەم بىر قەسەمگە. ئەمدى بۇ يەردە ئەلە يەمىن، ھەلىپە، ھەلەپە دەيدۇ. ھەلەپەدىكى قەسەم قىلدى دېگەن گەپ. ئەمدى يەمىن دېگەن نېمە ئۇ؟ قەسەم. بۇ يەردە قەسەم، قەسەم قىلسا دېگەن گەپ بۇ زاھىر بۇ، لېكىن بۇ يەردە بىر ئىشقا دەيمىز. يەنى قەسەم قىلماقچى بولغان بىر ئىشقا قەسەمچۇ قىلغان بولسا دەپ مۇنداق دەيمىز. نېمە ئۈچۈن؟ بۇ كەلگۈسىدىكى ئىشنىڭكى ئۆزىگە، ھېلىقى ئىشنىڭكى ئۆزىگە بۇ يەمىن دەيدۇ دېسە، بۇ مەجاز. يەنى كەلگۈسىدە بولغان ئىشنىڭكى ئۆزىنى، مانا ئۇ قەسەم قىلغان ھېلىقى ئىشنىڭكى ئۆزىنى، ھېلىقى ئىشنىڭ ئۆزىدە قەسەم دېيىش ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئالاقىچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا، قىلىنغان نەرسىنىڭ ئۆزىنى، مەسىلەن، تاماق يەيمەن يا يېمەيمەن، ئانى ئانداق قىلىمەن، ئانداق قىلىمەن دەپ ئاشۇ ئىش. بۇ قەسەم قىلىنماقچى بولغان ئىش. بۇنى ئەمدى ئۇنداق دېيىشى، چۈنكى ئادەم قەسەم قىلىش ئارقىلىق ئانى تەكىتلەيدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن يەمىن دېيىش شۇ. بىر ئادەمكى قەسەم قىلغان بولسا بىر ئىشقا، ئىسلام دىنىنىڭكى غەيرىنىڭكى نېمە بىلەن؟ مىللىتى بىلەن. يەنى ئىسلام دىنىدىن باشقا بولغان بىر دىنغا، ئىسلام دىنىدىن باشقا بولغان بىر دىنغا ئېتىقاد قىلىپ، شۇ پىكىرگە چۈشىنىپ، شۇ بىرنى راست دەپ، مانا ئاشۇنداق قەسەم قىلغان بولسا، مانا يالغان بولغان ھالەتتە، قەستەن ئاشۇنداق نېمە قىپتۇ، قەسەم قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم نېمە ئوخشاشكى دېدى. نېمە ئوخشاشكى نېمە قىلدى؟ دېدى. ئاش دېگەندەكچۇ بولىدۇ. دېدى، دەيدۇ. يەنى بىر ئادەم ئىسلامدىن باشقا، يەنى ئىسلام دىنىغا يول قويغان يولدىن باشقا، ئۇ يول قويغان نەرسە نېمە ئىسلام دىنىمىزدىكى قەسەم قىلماقچى بولسىڭىز، ئاللا بىلەن قىلىڭ. يا ئاللانىڭ سۈپەتلىرى بىلەنچۇ قىلىڭ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بار؟ يولى نېمە؟ بۇ يول يورۇق بار. بۇ يول يورۇققا ئاساسەن ئۇنىڭدىن باشقا بىر نەرسىنى نېمە قىپتۇ دەپ قەسەم قىپتۇ. بۇ قەسەم قىلىش نېمە ئۈچۈن؟ ئۇنىڭ ئۇنچىۋالا چوڭ بولۇشى بىز ئەمدى ئادەتتە قارىساقمۇ؟ لېكىن بۇ قەسەم قىلىنغان نەرسىنىڭ ئۆزى ئاللانىڭ ئىسمىنى ئېيتىپ يا باشقا نەرسىنىڭ ئىسمىنى ئاتاپ، بۇنداق قەسەم قىلىشنىڭ ئۆزى، چۈنكى ما ئادەم ما ئىشنى قىلىشتا ئاللانى ياكى ھېلىقى نەرسىنى بۇنىڭدىن نەچچە ھەسسە يۇقىرى كۆرۈپ، ئەڭ ئۇلۇغ ھۆرمەتلەپ، ئۇنى بىلىپ، چۈشىنىپ، مانا ئۆزىدىنمۇ بەك يۇقىرى كۆرۈپ، شۇڭا بۇنىڭكى شاھىت قىلىپ، مەن بۇ ئىشنى قىلىمەن دېگەن گەپ بولىدۇ. بۇ تەزىمنى بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىر مۆمىن مۇسۇلمان ئادەمگە نىسبەتەن ئەڭ ئۇلۇغ، ئەڭ ھۆرمەتلەيدىغان ۋە تەزىملەيدىغان كىشى زات كىم ئۇ؟ ئاللا. مانا ئاللادىن ئۇلۇغ بىر زاتچۇ يوق. ئەمما ئۇنىڭدىن باشقا بولغان ھەر قانداق بىر نېمە، مانا مەيلى پارتىيە بولسۇن، مەيلى دۆلەت بولسۇن ياكى باشقا نەرسە بولسۇن، بۇ نېمە ئۇ؟ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلنى ئاساس قىلمىغان بۇ، بۇنداق نەرسە ئۆزى ئەڭ خار. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ يەردە خاتا بىر پىكىر، خاتا ئىدېئولوگىيە، تېخى ئىسلامىي دېسە، ئىسلامىي پىكىر، ئىسلامىي نېمە بولسا بىر گەپ. خاتا بىر پىكىر، خاتا بىر ئىدېئولوگىيەنىڭ ئىچىدە دېموكراتنى ئاساس قىلغان دەيلى، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدەك. ياكى ئىنسان ھەققىنى مۇشۇنداق دېگەن بىر خىل، يەنى ئۇ ئىشنىكى ئۈستىگە شۇنىڭغا ئاتاپ تۇرۇپ قەسەم قىلىپ كىرگەن بولسا، بۇ شۇنداق بولىدۇ، يەنى دىندىن چىقىدۇ. ئەمدى قالغانلارچۇ؟ بۇ يەردە ئەمدى يالغان دەپتۇ، قەستەن دەپتۇ. ئۇ ئادەم مۇسۇلمان ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئاشۇنداق خاتا ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم شۇنداق بولىدۇ. ئەگەر ئۇنى بىلمەپتۇ، يەنى ئۇنداق ئۇنچىۋالا گۇناھ ئىكەنلىكىنى بىلمىگەن بولسا، ئۇقمىغان بولسا، يەتمەپتۇ بۇ ھەدىس. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەزۇر. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، مانا بۇ تەۋبە قىلغان بولسا، ئاللا ئېغىر گۇناھ ئۆتكۈزىدۇ، ئۆتكەزگەن بولىدۇ، بۇ تەۋبىسى قوبۇل قىلىدۇ. ئەمما ئۇنى بىلىپ تۇرۇپ، ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەم دېگەن نەرسە ئوخشاشكى، ئۇ ئادەم شۇ نەرسە بەك ئۇلۇغ بىلگەندىكىن، ئۇنىڭ خۇداسى شۇ بولىدۇ. ئۇنىڭ خۇداسى شۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن قەسەم قىلغان ۋاقتى ئۆزىدە بۇنىڭ ئۈچۈن دىققەتچى قىلىشىمىز كېرەك. ۋە بىر ئادەمكى ئۆلتۈرسە، ئۇ ئادەم ئۆزىنى ئۆلتۈرۈۋەپتۇ بىر شەيئىنىڭكى سەۋەبى بىلەن. ئۇ شەيئى قاۋۇ، يا ئۆزى تۇرمۇشقا چىدىيالماپتۇ، يا نېمە بوپتۇ، مەسىلەن، ئا بوپتۇ، ما بوپتۇ، يا قىيناققا، يا بىر ئەسكىنىڭكى قولىغا چۈشۈپ كەپتىكەن. شۇ قىيناققا بۇ ئادەم سەبرى قىلالماي، ئۇ ئادەم بوپتۇ دەپ ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان بولسا، ئازابلىنىدۇ بۇ ئادەمنى قىيامەت كۈنىچە ئازابلىنىدۇ. بۇ قىيامەت كۈنى ئازابلىنىش، ئۇ بىر ئازاب. ئۇنىڭدىن كېيىن ئۇ خاتا ۋە ھاكازا قان، ئۇ تېخى ئۇ بىر ئازاب. يەنى مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇ ئادەمگە ئازابلىنىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى نېمە ئۈچۈن بۇ ئادەم مەن مۇشۇنداق ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان بولسا ئازابلىنىدۇ دېسە، چۈنكى ئۇ ئادەمگە ئاللا تائالا بەدىنىنى، روھىنى ۋە ئۇ ئادەمنىڭكى تۇغۇلغان تارتىپ يەنە ئۆلگۈچىلىك بولغان ئارىلىقتىكى ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى، ۋاقتىنى، يەنى ئۆمرىنى ئاللا تائالا بەرگەن. ئاللا تائالا بەرگەن بولغاندىكىن، بۇ بەرگەن زات ئاللا بولغاندىكىن، بۇ ئىشنى قانداق قىلىشتا ئاللانىڭ ئۆزىنىڭچۇ ھەققى بار، ئۆزىنىڭ ھوقۇقى، بۇ ئۆزىچۇ يېتىدۇ. ئەمدى بۇ ئادەم قوپۇپ، ئەمدى بۇ ئىشقا چىدىيالماي، بۇ ئادەم ئالدىن ئالا ئۇنداق قىلىۋالغان بولسا، دېمەك، ئاللانىڭكى بەكىتىپ قويغان ئا نەرسىنىڭ ئۆزىگە بۇنىڭغا چىدىيالماي قارشى چىقىپ، يا ئاللا بىلمەپتۇ دەپ، ئالدىن ئالا بۇ دۇنيادىن ئۇزايدىغان ئىشچۇ چىقىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە ئۇ؟ ئەڭ ئېغىرچۇ گۇناھ. ئەمدى ئۆزىنىڭكى نەپسىنى، مەسىلەن، جىھاد قىلىش ئارقىلىق، مەسىلەن، قاراپ باقساق، ئۇلار ھەر كاپىرلارغا قارىساق، ھەر كۈچلۈك قوراللىرى بار، ھاكازا. مانا بۇنىڭكى ئۆزى ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان بولامدۇ؟ ياق. ئۇ ئۆزىنى ئۆلتۈرۈۋالغانلىقچە بولمايدۇ. مانا دىنىمىزنى ئالىي قىلىمەن، دىن ئۈچۈن، مىللەت ئۈچۈن دەپ، بۇنى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭ روھى بويىچە مۇشۇنداق ئىش قىلىدىغان، مانا ئىدېئولوگىيە ئاساس قىلىمەن دەپ، زۇلۇمغا قارشى، كاپىرغا قارشى، تاجاۋۇزغا قارشى مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان بولماي، بۇ شۇنىڭكى يولىدا كەلگەن. يەنى ئۇ ئادەم رەسمىي ئۆلىمەن دېمەيدۇ ئەمدى. ئۆلىمەن دېمىگەندىن كېيىن شۇ يولدا ئەمدى شۇ سەۋەبلەرنى، بەزى سەۋەبلەردىن ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئۆزىنى ئۆلتۈرۈۋالغانلىق بولمايدۇ. ئۇنىڭكى ئەكسىچە، ئۇنىڭكى مانا ئاشتا ئۆلتۈرۈۋالغان بولسا، ئاللا تائالا بۇنىڭغا، يەنى ئادەم تەسەۋۋۇر قىلغۇسىز ئىنئام ۋە ئېھسانچۇ قىلىدۇ. مۇنداق ئاللا يولىدا شېھىت بولغان ئادەمنىڭ ئۆزى. ئەمدى ئۆز نەپسىنى ئۆلتۈرۈۋالغانلىق مەسىلىسى بار. يەنى بەزىدە ئۆزىنى پارتلىتىپ، ھازىر ئۇ يەر بۇ يەرنى ئۆلتۈرۈۋاتىدۇ. بۇ مۇسۇلمان تۇرۇپ، مۇسۇلماننىڭكى نامىدا مەسچىتتە ناماز ئوقۇۋاتقان ۋە ئۇنىڭدىن باشقا مۇسۇلمانلارنىڭكى توپلىشىپ ئولتۇرۇپ، بازار ۋە ھاكازا نەرسە كېرەكلەرنى ئۆزىنى بىللە ئۆلتۈرۈش، ئۆزى ئادەم ئۆلتۈرگەن بىر گۇناھ. بۇ ئادەم قايسى پىكىر، قايسى مانا نۇقتىغا ئاساسەن، قايسى چۈشەنچىگە ئاساسەن بۇ ئىشنى قىلىدۇ ۋە قىلدۇرىدۇ؟ بۇ ھەيران قالارلىق ئىش. ئەمما مۇسۇلمانلارنىڭكى شۇنداق ئاجىز بىر يەرگە يېتىپتۇ. يەتكەن ۋاقىتتىكى ئۆزىدە مانا شۇ ئىشنى قىلمىسىچۇ بولمايدۇ. مانا شۇ ئىشنى قىلىش ئارقىلىق بۇ ئىشنىڭكى نەتىجىسىدە كاپىرلارنى قايتۇرىدىغان، كاپىرلارغا زەربە بېرىدىغان، مۇسۇلمانلارغا مەنپەئەتلىك ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ يەردىكى، شۇ زاماندىكى، شۇ ۋاقىتتىكى ئالىم ئۆلىمالىرىمىز شۇ چاغنىڭ ئۆزىدە پەتىۋا بېرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى گېپى گەپچۇ بولغان بولىدۇ. يەنى بۇ. مەسىلەن، ھازىر بىزنىڭكى ۋەتەندە شۇنداق ئېغىر ۋەزىيەت بار. ھازىر ھامان بىر ئۆلىمىز، ئۇنىڭدىن كۆرە بۇنداق قىلساق نېمە قىلدى دەپ، ئۇنىڭ ئورنىغا قىلىپ قالساق، مەسىلەن، باشقا ئادەم بولۇۋاتىدۇ ئەنە، مۇسۇلمانلار دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئالىملار ئۆزى بىلەرسى شۇ دەيدۇ ئەمدى. ۋە يوق، بىر ئادەم ئۈچۈن بىر نەزىر يوق، ئانداق بىر ئىشتىكى ئۇ ئادەم ئۇنىڭغا نېمە بولالمايدۇ، ئىگە بولالمايدۇ. يەنى مۈلك ئەمەس. مۈلكى بولمىغان، يەنى بۇ يەردە مۈلكى بولمىغان دېگەن، يەنى ئۇ ئادەم ئۇ ئىشنى قىلىشقا كۈچى يەتمەيدۇ. يا ئۇ ئادەم ئىشنى قىلىشقا، مەسىلەن، مۈلكى بولسا، دائىرە تاقىتىنىڭ ئىچىدىكى ئىش بولسا، ئاندىن كېيىن ئىگە بولىدىغان گەپ. ئانداق بولغاندا بۇ ھەدىستە، يەنى ئىگە بولمىغان دېگەن گەپ، يەنى قىلىشقا ئىگە بولالمايدۇ. يەنى كۈچى يەتمەيدۇ. كۈچى يەتمىگەن نەرسىنىڭكى ئۆزىگە ئۇ ئادەمنىڭ نېمىسى يوق؟ نەزىرى يوق. نەزىر دېگەن نەرسىچۇ بولمايدۇ. ئۇنى قىلمىسىمۇچۇ بولىدۇ. يەنى دەپتىكى بىر ئادەم، ۋاللاھى بىللاھى، ما ئىش بولۇپ قالسا مەن جەزمەن ئاسماندا ئۇچىمەن دەپتۇ. ئۇچىمەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قەسەم قەسەم ئەمەس. ئۇنىڭغا ئۇ ئۇچمىغان بولسا، ئۇ كاپپارەتچۇ كەتمەيدۇ. ئۇ خاتالاشمايدۇ دەيدۇ. ئەمدى مۆمىننىڭكى ئۆزىگە مۆمىننى لەنەتلەش شۇ مۆمىننى ئۆلتۈرگەنگە ئوخشاش بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىر مۆمىن مۇسۇلمان قېرىندىشىنىڭ ئۆزى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئۇنى لەنەتلەپتۇ. ۋاي مەلئۇن، ۋاي پالانى پۇكۇنى دەپ ئاشتاق قىلغان بولسا، مانا بۇ ئادەم شۇ مۆمىننى ئاشۇ ئۆلتۈرگەنگە ئوخشاش بولىدۇ. نېمە ئۈچۈن؟ مانا ھازىر دېگىنىمىزدەك، ساڭا ئاللانىڭ لەنىتى بولسۇن، سەن مەلئۇنسەن دېگەندىن كېيىن، سەن دوزاخقا كىردىڭ دېگەن گەپ بولىدۇ. دوزاخقا كىردىڭ، سەن جەننەتكە كىرمەيسەن دېگەن بۇ خەۋەرنى بەرگەن بولىدۇ. بۇ خەۋەرنى بەرگەن بولغاندىن كېيىن، دېمەك، بۇ مۆمىننىڭكى ئارزۇسىدا، مەن نېمە ئۇ؟ مەن جەننەتكە كىرىمەن، ئەبەدۇل ئەبەد ئۇ يەردە ئۆلۈم يوق، مەن ياشايمەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئۇنى كېسىۋاتقاندىن كېيىن ئۆزىنىڭ ھەققىنىڭكى دائىرىسى ھەددىدىن ئېشىپ، بۇ ئاللانىڭ ئىشى بولغان بولسۇن، بولغاندىن كېيىن بۇ نېمە قىلغان بولىدۇ؟ ئۇنى ئۆلتۈرگەندەك بولىدۇ. يەنى بىر مۆمىننى ئۆلتۈرگەن بولسا، بۇ ئادەم قانداق جىنايەت بولىدۇ؟ قانداق ئۇ جىنايەت ئۆتكۈزۈپ، ئۇنىڭ جازاسى قانداق بېرىلىدۇ؟ يەنى بۇ دېمەك، مانا بۇ ئادەمگە مۇشۇنداقچۇ جازا، يەنى مۇشۇنداق گۇناھچۇ بولىدۇ دېگەن گەپ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: لايىق كەلمەيدۇ سىددىق بولغان ئادەمگە، شۇكى بولغاي ئۇ لەنەت ئېيتقۇچى بولۇش، بۇ ھەرگىز لايىق ئەمەس. ئىككىسى بىر يەرگە كەلمەيدۇ. سىددىق دېگەن نېمە؟ راستچىل. ئەنە يۇقىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندەك. بۇ ئادەم راست گەپ قىلىدۇ. راست گەپ قىلا، گەپ قىلا، بۇ راستلىق ياخشىلىق ئاپىرىدۇ. ياخشىلىق ئاپىرىدۇ. ئاللانىڭ دەرگاھىدا مانا بۇ ئادەمنى سىددىق دەپ يېزىلىدۇ دەيدۇ. يەنى داۋاملىق ئىش ھەرىكىتىدە، ھەممە نەرسىدە، پۈتۈن چوڭ كىچىك ئىشلارنىڭ ئۆزىدە بۇ راستچىل بولىدۇ. راستچىل بولغاندىكى بۇ سىددىق، بەك راستچىل بۇ دەپ، مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئۇنۋانى، پەيغەمبەردىن كېيىن كەلگەن ئۇنۋانغا مايىل، ئىگە بولىدىغان گەپ. ئەمدى بۇ ئادەمنىڭكى، مانا ئاشۇ ئېتىبار بىلەن بۇ ئادەم قاراپ تۇرۇپ، بۇ ئادەمنىڭ ئاشۇ ئەخلاقى، بىر ئادەمنىڭ، مۆمىن ئادەمنىڭكى ئۆزى بىز، ئۆزىمۇ جەننەتكە كىرىمەن دەيدۇ بۇ ئادەمنىڭ ئۆزىمۇ. ئاشۇنداق تۇرۇپ، بۇ سەن جەننەتكە كىرىمەن، دوزاخقا كىرىسەن دېگەن گەپ، بۇ ئىككىسى سۈپىتىگە نېمە ئىكەن؟ زىت ئىكەن. مۆمىن، مانا ھەقىقىي تەقۋا مۆمىن بولغان ئادەم ھەرگىز ئۇ يەنە بىر مۆمىن قېرىندىشىغا لەنەت ئېيتقۇچى ھەرگىزچۇ قىلمايدۇ. يەنى ئۇنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان بولغۇچە ئۇنى قىلمايدۇ. يەنى ئۇنى قىلماڭلار دېمەكچى. ئۈچىنچى ھەدىس. ئەبى دەردا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ دەردا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بولالمايدۇ لەنەتكەرلەر، لەنەت ئېيتىدىغان، خەقنى بىكار تۇرماي لەنەت دەپ تىللاپ ئاشتاق قىلغان كىشىلەر، شاپائەتچىلەر ۋە گۇۋاچىلارغا يارىمايدۇ قىيامەت كۈنى، دېدى، دەيدۇ ئەمدى، دەيدۇ. يەنى قىيامەت كۈنى شاپائەت دەيدىغان بىر ئىش بار. بۇ شاپائەتنىڭكى تۈرى بىر قانچە، ھەم چوڭ شاپائەت، ھەم كىچىك، ھەم نورمال دەيدىغان. ئەمدى چوڭ شاپائەتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىدۇ ئەڭ ئاخىرىدا. ئەمدى ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، شېھىتلەرنىڭكى، ئۆزىنىڭ تۇغقانلىرىنى، مەسىلەن، ئاللانىڭكى ئالدىدا گۇناھ ئۆتكۈزۈپ قالغان، جەننەتكە كىرىش ھازىرچە ۋاقتى بولمىغان بولسا، ئۇنى مانا شاپائەت قۇتۇلدۇرۇپ، يالۋۇرۇپ، ئاشۇنداق قىلىدىغان گەپ. ئۇنىڭدىن باشقا مانا ئەھلى ئىلمى ۋە ھاكازا ياخشى كىشىلەرنىڭكى ئۆزى، مانا بالىلارنىڭكى ئۆزى ئاتا-ئانىسى قىلىۋالىدىغان گەپ. ئاندىن ئۇنىڭ بۇنداق بىر ئىشى بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرنىڭ ئۆزى لەنەتكەر بولۇپ قالسا، ما دۇنيا داۋاملىق تىللايدىغان ئادەم بولسا، شاپائەت قىلىشتىن ئىبارەت ھوقۇق بۇنىڭدا ئېلىنىدۇ. قىلالمايدۇ دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن شېھىتلەر. يەنى ئاللا يولىدا جىھاد قىلىپ، مانا رەسمىي شېھىت بولغان كىشىلەرنىڭكى ئۆزى مانا 70 نەچچە تۇغقانغا كەلگۈچە ھەممىنى شاپائەت قىلىپ جەننەتكە ئەكىرىدۇ دەپ بار. ئۇنداق بولغاندىكىن ئەگەر بۇ شېھىتلەرنىڭكى ئۆزى، شېھىت بولۇشتىكى ئالدى كەينىلىرىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق لەنەت دەپ داۋاملىق مەلئۇن، مەلئۇن دەپ تىللاپ يۈرىدىغان ئادەم بولغان بولسا، مانا بۇ شېھىتلەرنىڭ شۇنداق دەرىجىگە ئېرىشسىمۇ، بۇنىڭكى مانا شاپائەت قىلىش دەيدىغان ھوقۇقى ئۇنىڭدا سۈيكىلىنىدۇ. ئۇنىڭ تۇغقانلىرى ئۇ ئادەم نېمە قىلالمايدۇ؟ ئۇنى شاپائەت قىلىپ جەننەتكە ئەكىرەلمەيدۇ، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، مانا بىر ئادەمگە لەنەت ئېيتىشنىڭكى ئۆزى ئەڭ ئېغىر نېمە؟ گۇناھ ھەم ئېغىر زىيان بۇ. تۆتىنچى ھەدىس. سەمۇرەتۇل جۇندۇب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى سەمۇرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لەنەت ئېيتىشماڭلار، ئاللانىڭكى لەنىتى، غەزىپى ۋە ئوت بىلەن نېمە قىلماڭلار، بىر-بىرسى لەنەت ئېيتىشىپ، تىللىشىپ ئۇنداقچۇ قىلماڭلار. ۋاي ئاللانىڭ لەنىتى بولسۇن، ۋاي ئاللانىڭ غەزىپى ساڭا بولسۇن، ئاللانىڭ ئازابى ساڭا بولسۇن، دوزاخ ساڭا بولسۇن، ۋاي دوزىخى، ئۇنداق، مۇنداق دېگەن بۇنداق بىر گەپنى دېيىش ئارقىلىق بىر-بىرسىگە ئۇنداق جەننەتنى يىراقلاشتۇرۇپ، دوزاخنى يېقىنلاشتۇرىدىغان بۇنداق بىر، دوزاخنى پىچىدىغان بۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار. بۇ ھەرگىز نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئىشتىن نېمە قىلغان؟ توسقان. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە تۇرمۇزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، مانا بۇ ھەدىس، ھەدىس ھەسەن سەھىھدۇر، دېدى. بەشىنچى ھەدىس. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەمەس، مۇئمىن تائان ئەمەس. يەنى مۇئمىن دېگەن نېمە بولمايدۇ؟ تەنە قىلغۇچى بولمايدۇ. يەنى بىر ئادەمنىڭكى، جەمەتىنىڭكى، مانا بوۋىلىرىنىڭكى ياكى ئۆزىنىڭ قىلىپ قالغان بەزى بىر ئىشلارنى دېيىش ئارقىلىق ئۇنى تەنقىدلەيدىغان، ئۇنى نېمە قىلىدىغان، ئۇنى تەنە قىلىپ سانچىپ، ئۇنى ئاچچىقىنى كەلتۈرىدىغان، بۇرۇنقى ھېلىقى خەق ئۇقسا بولمايدىغان ئىشنى دېيىش ئارقىلىق بۇنداق ئىشچۇ بولمايدۇ مۇئمىن دېگەن. مۇئمىن ھەرگىز بولمايدۇ. ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئۇقمايدىغان ئىشنى دېيىش ئارقىلىق، ئانىڭ بوۋىسى مۇنداقتى، بۈگۈن ھارىغى ئۇنداقتى، مۇنداقتى، ھارىغى ناماز ئوقۇمايدۇ، ئانداق قىلدى، ۋەتەندە ئانداقتى، ۋە پالانى مۇنداقتى، ئەمدى بۇ مۇنداق قىپتۇ دەپ، مۇنى خەقنىڭكى ئوتتۇرىسىدا دېيىش ئارقىلىق ئۇنى ئىناۋىتىنى تۆكىدىغان ئىشچۇ قىلمايدۇ مۇئمىن دېگەن. بۇنىڭ سۈپەت يوق. ۋە يەنە شۇنىڭدەك، مانا لائان بولمايدۇ. يەنى مۇئمىن دېگەن بىر مۇئمىننى داۋاملىق لەنەتلەپ تىللايدىغان ئۇنداقچۇ خۇسۇسىيەتكە ئىگىچۇ بولمايدۇ. ۋە يەنە مۇئمىننىڭ پاھىش بولمايدۇ. مانا ئۇ مۇئمىننىڭ ئۆزى سەت گەپ قىلىدىغان، ئاغزى بۇزۇقچۇ ئۇنداقچۇ بولمايدۇ. ۋە يەنە ئۇ مۇئمىننىڭ ئۆزى بەزىي بولمايدۇ. يەنى قىلىقى سەت. قىلىقى سەتكى، سەت قىلىقنى قىلىدىغان، ئۇرغان، تىللايدىغان قول پۇت ئارقىلىق، مانا بۇنداقچۇ بولمايدۇ دەيدۇ. مۇئمىنغا مۇشۇ تۆت سۈپەت ماس كەلمەيدۇ. يەنى مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى ھەقىقىي مۇئمىن دەۋاتقان ئادەملەردىچۇ بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئمىننىڭ قانداق بولۇش، بولماسلىقىنى بۇ يەردە بىزگىچۇ دەپ بېرىۋاتىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز مۇشۇنداق بولۇپ قالغان بولساق، نېمە بولىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈتكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام تونۇتۇپ بەرگەن شۇ مۇئمىنغا بىز لايىقچۇ بولالمىدۇق دېگەن گەپ. ئاشۇنداق داۋاملىق، مانا ئۆزى ھەقىقىي تەقۋا ئوبدان بىر كىشى بولغان بولسا، ئۇنى ئاپىرىپ، ئۇنى ئىناۋىتى چۈشۈرىمەن دەپ، دېگەن دادىسى مانداقتى، ئاپىسى مانداقتى، ئۇنىڭ جەمەتى ئانداقتى، بۇرۇن مانداقتى دەپ، مانا ئانداق قىلىشنىڭكى ئۆزى بۇ مۇئمىننىڭكى ئىمانى بۇنى تەلەپ قىلمايدۇ. بۇ مۇئمىنغا لايىقچۇ ئىش ئەمەس. مۇنداق ئىش بارمۇ؟ ناھايىتى جىق بار. مەسىلەن، بىر ئادەم مۇشۇ ئاللا يولىدا، مۇشۇ دىن ۋە مىللەت، ۋەتەنگە خىزمەت قىلىمەن دەۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزىگە قاراپ باقساق، مانا ئۇ مۇشۇنداق ناچار، مۇشۇنداق قەلبى مەرەز، مۇشۇنداق ئادەملەرنىڭكى ئۆزى نېمە ئىكەنلىكىنى، كىم ئىكەنلىكىنى بىلگىلى بولمايدىغان، مانا شۇلارنىڭكى ئۇچىدا، شۇلارنىڭ ئۈستىدە، مانا يالغان ياۋىداق ئاشتاق گەپلەرنى دېيىش ئارقىلىق خەلقلەرنىڭكى ئوتتۇرىسىدا ئىناۋىتى تۆكىمەن، بۇنى دەپ مۇشۇنداق ئىشنى قىلىۋاتقانلارچۇ بار. مانا بۇ ھەدىسكە ئاساسەن ئۇ مۇئمىن ئەمەس. ئۇ مۇئمىن ئەمەس ئۇ. مۇئمىن ئادەم قانداق قىلىدۇ؟ ئىماننىڭ مۇقتەزاسىغا ئاساسەن، مانا ئۆزى ئىتتىپاقلىشىپ، بىرلىشىپ، ئەگەر ئۆزى قولىدىن كەلمىگەن ئىش بولغان، قىلغان، كەلگەن باشقا ئادەم بولسا، ئۇنىڭكى بېشى بولغان بولسا، ئۇنى ھۆرمەتلەپ، مانا شۇ بويىچە مانا ئۇنى ھىمايە قىلىپ، ئۇنى قوغداپ، بىرلىشىپ، ئىسلام دىنىمىزنىڭكى ۋە دىنىمىزنىڭ مەنپەئەتى ئۈچۈن كۈرەش قىلىدۇ. خىزمەت قىلىدۇ، ھەرىكەت قىلىدۇ. ئىمان بۇنى تەقەززا قىلىدۇ. ئەمدى بۇ ئىمان قوپۇپ، مەندە ئىمان بار دەپ ۋار، ۋار، ۋارقان بىلەن ئۇنى ئۇنداق قىلالمىسا، بۇ ئىمانما بۇ؟ ئىمان ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە ئىمان دېگەن گەپنىڭ ئۆزى باشقا ئويلاش كېرەك دەپ ئالىملىرىمىز شۇ ئىمان دەيدىغان بىر خىل نېمە چىقتى ھازىر؟ پەن چىقتى. پەننۇل ئىمان دەيدىغان. چۈنكى قۇرئانى كەرىم دەۋاتقان ئىمان باشقا، ئەمما بۇ ئىنسانلار دەۋاتقان ئىمان باشقا. شۇ ئىنسانلارنىڭكى ئاش ئىمانى بار دەۋاتقان ئاش ئىنسانلارنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا دەۋاتقان ئاش ئىمان مۇئمىنلارنىڭكى سۈپىتىگە سالساق، يەنى ئەندىزە قىلىپ شۇنداق سالساق چۈشمەيدۇ. ھەم ئۇنى شۇنداق سېلىشتۇرساق ھەم كەلمەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىمانغا ئالاقىدار بولغان ئاشۇنداق ئىشلار بولغان بولسا، ئاللا تائالا ئانداق مۇكاپات بېرىدۇ، مانداق ياخشى مۇستەقىل قىلىدۇ، خارلانمايدۇ دەپ تۇرسا ۋەدە قىلدى. ئەمما ھازىرچۇ نېمە بولۇۋاتىدۇ ھازىر؟ مەن مۇئمىن دەپ، شۇنداق تەقۋا دەپ كۆرۈنگەن ئادەملەر بولۇپ كەتسىمۇ خار، ئاشۇنداق زەبۇن بولدى. دېمەك، بۇ يەردىكى چاتاق قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادىكى مۇئمىنلارغا مانداق ئىشلار بولىدۇ، ياخشى بولىدۇ دېگەن گەپ بۇ راست. تارىختىن بۇيان بولغان. بۇنىڭكى مەن ئىمان ئېيتتىم، مەن مۇئمىن دېگەن گېپىنىڭكى ئۆزى چاتاق. بۇنى بىلدۈر. شۇنىڭ ئۈچۈن ئىماننىڭ ئۈستىدە گەپ قىلىشىمىزدىكى جىق گەپ قىلىشنىڭ سەۋەبىچۇ شۇ. جىق دەيدىكى، مېنىڭ ئىمانىم بار، نېمە ئۇنداق جىق گەپ قىلىسەن؟ سەن ئىمانىڭ بولسا، سەن ئاشۇ گەپنى قىلامسەن سەن؟ ئىمانغا لايىق ئىشنى قىلامسەن، گەپنى دەمسەن؟ ئىمانغا لايىق ئاشۇنداق ئىشلار سەندە بولمايۋاتسا، ئاشۇنداق خار، زەبۇن، ۋەيران، ئۆزۈڭ زېمىنىڭدا ياشىيالمايۋاتساڭ، ھېچقانداق بىر نەرسەڭ يوق تۇرسا، بۇ سېنىڭكى مۇشۇ دۇنيادىكى بولغان ئىمانىڭ بۇنداق سېنى بۇ دۇنيادا قۇتۇلدۇرالمىغاندىكىن، ساڭا مەنپەئەت يەتكۈزمىگەندىكىن، بۇ ئىمان ئۇ دۇنيادا يېتەمدۇ؟ دېمەك، سەن كاززاپ. شۇنىڭ ئۈچۈن ئىشىمىزچۇ بولمايۋاتىدۇ. ئالتىنچى ھەدىس، ئەبى دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ دەردا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بىر بەندە قاچانكى لەنەت قىلسا، ئۇ بەندە بىر شەيگە لەنەت قىپتۇ، مەيلى جانلىق، جانسىز. ھەر قانداق بىر شەيگە لەنەت قىلغان بولسا، ئۆرلەيدۇ ھېلىقى لەنەت ئاسمانغا ئۆرلەپ كېتىدۇ. يۇقىرى ئاسمانغا ئۆرلەيدىكەن. ئۆرلىگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاسمانغا چىقىپ، ئاشۇ تۇرىمەن دېمەكچى، بۇ لەنەت بەك ئېغىر بولغاندىن كېيىن، ئىنسانلار قىلساق بولمايدۇ دەپ، ئاسمانغا ئۆرلەيدىغان گەپ. ئاسمانغا ئۆرلىگەندىن كېيىن، شۇڭا ئۇ يەرگە كەلگەندىن كېيىن، ئاسماندىكى دەرۋازا تاقىلىنىدۇ، ئۇ لەنەتنىڭ دۇنىدۇ دەيدۇ. ئۇ لەنەت شۇنداق كېلىپ بولغۇچىلىك، كېلىشنىڭكى ئالدىدا ئۇ دەرۋازا تاقىۋاتىدىغان گەپ. تاقىۋاتقاندىن كېيىن ئۇ يەرگە ئۆرلەيسى بولمايدۇ. ئاندىن كېيىن چۈشىدۇ بۇ لەنەت، زېمىنغا چۈشىدۇ. زېمىنغا چۈشكەندىن كېيىن شۇنىڭ بىلەن يەنە زېمىننىڭكى دەرۋازىسى شۇ لەنەت كەلگۈچىلىك نېمە قىلىدىغان گەپ؟ تاقىلىدىغان گەپ. ئىككى ئارىلىقتا قېلىپ قالىدۇ ئەمدى بۇ. ئاندىن كېيىن بۇ لەنەت ئوڭ ۋە سولنىچۇ تۇتىدۇ. قاراپ باقسام ئۈستۈن بىلەن پەستە يەر يوق. ئۇنداق بولغاندا ئىككى تەرەپكە قاراپ باقاي دەپ ئىككى تەرەپكە نېمە قىلىدىغان گەپ؟ قارايدىغان گەپ. قاچانكى ئىككى تەرەپتىن يەر يوق. ھەممىسى تاقاق، يوق. قاچانكى تاپالمىسا بىر مەساغنى. يەنى ئاشۇ يەردە ئۆتىدىغان، يا ماڭىدىغان بىر جاينى ئۇ ئادەم، ئۇ لەنەت تاپالمىسا، قايتىدۇ بۇ لەنەت، ئانداق بىر كىشىگە لەنەت قىلىندى. يەنى ئۇ ئادەم كىمگە لەنەت قىلغان؟ لەنەت قىلىنغان ئادەمنىڭ ئۆزىگە باردى ئەمدى بۇ. ئۈچىنچى قېتىم باردىكەن-دە ئەمدى ئۇ لەنەت. ئۆزى، بىز ئاغزىمىز دېگەن مانا بارماي، ئاسمانغا چىقىپ ئۇ يەردە بولماي، زېمىنغا چىقىپ ئۇ يەردە تاقىلىپ، ئاندىن كېيىن ئوڭ سول تەرەپكە قاراپ، ئاندىن ئۈچىنچى قېتىم، ھە، مۇشۇ ئادەم ماڭا مەلئۇن دەپتىكەن. ئاندىن مۇشۇ ئادەم ئۆزىگە باراي دەيدىغان گەپ. ئەگەر بولسا بۇ لەنەت ئېيتىلغان ئادەم، مانا ئاشۇ لەنەتكە لايىق ئادەم، مەلئۇن يا ئۇنداق دېگەن بولسا، شۇنىڭغا ئادەم لايىق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە لەنەت شۇ ئادەمگە تېگىدۇ، ئىش تۈگەيدۇ. لەنەت ئۆز جايىمنى تېپىمەن، تېپىپتىمەن دەپ، شۇ تۈگەيدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ لەنەتكە لايىق ئەمەسكەن. لەنەت لايىق ئەمەسكەنكى، ئۇ ئادەم جەننەتىي ئادەمكەن. دوزاخ لايىق ئەمەس، ناھايىتى ئوبدان، ياخشى، تەقۋا، مۇتتەقى، سالىھ بىر ئادەم ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە قايتىدۇ بۇ لەنەت. ئاش لەنەت دېگەن ئادەم قايتىدۇ. ئۆزى لەنەت بولىدۇ دەيدۇ. ئۆزى مەلئۇن بولىدۇ. ئۆزى ئاندىكى جەننەتتىن يىراق بولۇپ، دوزاخقىچۇ كىرىدىغان ئادەم ئۆزى دوزاخ بولىدۇ دەپ، مانا پەيغەمبەر مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇ لەنەت ئادەتتىكى نېمە ئەمەس، ئۇ گەپچۇ ئەمەس. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. يەتتىنچى ھەدىس. ئىمران ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىمران. شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى بەزى سەپەرلىرى دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سەپەرنى جىق قىلغان. شۇ سەپەرنىڭكى بەزى سەپەردە ئىدى. شۇنداق بىر ئايال ئەنساردىن بولغان بىر ئايال بىر تۆگىنىڭكى ئۈستىدە ئىدى دەيدۇ. شۇ سەپەردە ئايالمۇ باركەن. يەنە بىر ئايال تۆگىنىڭكى، ئۆزى مىنگەن تۆگىنىڭ ئۈستىدە ئىكەن. شۇنىڭ بىلەن، زەجەرەت. شۇنىڭ بىلەن، بۇ تۆگىنىڭ ئۆزى نېمە قىلدى ئۇ چاغدىن ئۆزىدە؟ زەجىر، يەنى قورقاتتى. يەنى ئۇ ئايالنى قورقۇتۇپ، ئۆزى قىسىپ، ئۆزى چاچراپ. مانا مۇشتاق نېمە قىلدى ئۇ، تۆگىنىڭكى ئۆزى؟ مانا مۇشتاقچۇ قىلدى. دەيدۇ ئەمدى. قىلىپ، شۇنىڭ بىلەن مۇشتاق قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن لەنەت، دېدى. بۇ قىز بالا بۇ تۆگىگە لەنەتلەپتۇ. ۋاي مەلئۇن، سەن نېمىشقا ئۇنداق قىلىسەن مېنى دەپ. بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپ قالدى دەيدۇ. ئاڭلاپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، خۇزۇ ما ئەلەيھا ۋە دەئۇھا فەئىننەھا مەلئۇنە دەپتۇ. تۇتۇڭلار، بۇ تۆگىنىڭ ئۈستىدىكى نەرسىنى نېمە قىلىۋالىڭلار؟ تۇتۇۋېلىڭلار. تەرك ئېتىڭلار، بۇ تۆگىنى تەرك ئېتىڭلار. يەنى تۆگىنىڭ ئۈستىدىكى ئاۋۇ يۈك تاق، مۆلىسى ياكى نەرسە ھەممىنى ئېلىپ، ئۇنىڭكى ئاشۇ نەرسە كېرەك ھەممىنى ئېلىپ، يۈك تاق نەرسە بولغاندىن كېيىن، تۆگىنىڭ ئۆزى قويۇۋېتىڭلار دەپتۇ. چۈنكى ئۇ تۆگە مەلئۇندۇر. يەنى مەلئۇن. يەنى مەلئۇن بولغاندىن كېيىن بۇ ھارام دېمەكچى ئەمدى. دوزاخ كىرگەن نەرسە نېمە بولىدۇ؟ ھارام نەرسە كىرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، قىز بالىنىڭ ئېيتىشى بىلەن، تۆگىنىڭ ئۆزى مەلئۇن بولۇپ كەتتى دېگەن گەپ. دېگەن، دېدى ئىمران، بەس گوياكى قارايمەن، مەن شۇ ئايالغا ھازىر ماڭىدۇ بۇ ئايال ئادەملەرنىڭ ئىچىدە توغرا بولمايدۇ ياكى قارايمەن شۇ تۆگىگە، ھازىر ماڭىدۇ تۆگە ئادەملەرنىڭ ئىچىدە توغرا بولمايدۇ شۇ تۆگە ھېچقانداق بىر ئادەم. مەن مۇشۇ ھاياتىمدا مەن شۇ پەيغەمبەر قويۇۋەتتىم ئۇ تۆگىنى دەپ ھەممە ئادەم قويۇۋەتكەنتى. ھازىرغا قەدەر بۇ بىكار ھېچقانداق ئادەم تۆگىنى تۇتاي دەپ ئۇنداقچۇ دېمەيدۇ. يەنى دېمەك، ئاشۇ ئايالنىڭكى، قىز بالىنىڭكى لەنەت دېيىشى بىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى دېيىشى بىلەن ئاشتاقچۇ بولۇپ كەتكەن. يەنى دېمەك، ھايۋاناتلىق ۋە جانلىقلاردىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىگە مەن لەنەت دەپ تىللاشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مەن مۇشۇنداق نېمە ئۇ خاتا بىر ئىش، توغرىچۇ بولمايدۇ دەيدۇ. سەككىزىنچى ھەدىس. ئەبى بەرزە نەزلەتۇ ئۇبەيدىل ئەسلەمى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئەبى بەرزە، شۇ ئارىدىكى بىر قىز بالا بىر تۆگىنىڭكى ئۈستىدە ئىدى. كى ئۇ تۆگىنىڭ ئۈستىدە باردۇر، قەۋمنىڭكى بەزى نېمىلىرى باركەن، يۈكلىرى باركەن. يەنى قىز بالىنىڭكى تۆگىسىنىڭ ئۈستىدە مانا شۇ بىللە ماڭغان قەۋمنىڭكى يۈكتاقلىرى باركەن. ئىز بەسۇرەت بىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. شۇنداق كۆرۈپ قالدى دەيدۇ. بۇ تۆگىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرۈپ قالدى. كۆرۈپ قالغاندىن كېيىن ئۇلارغا تاغ تالاشتۇرۇپ كەتتى دەيدۇ. يەنى ئۇ تۆگىنىڭ ئۆزى قىز بىلەن بارغاندىن كېيىن شۇنىڭ بىلەن نېمە بولدى؟ ئۇ تۆگىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭغان قەۋمنىڭكى ئۆزى تالاشتۇرۇپ، ئاشۇ ئاپىرىپ قىستاپ، يولغا ئاشتاقچۇ قىلىۋەتتى. قىلىۋاتقاندىن كېيىن دېدى قىز بالا، ھەل دەپ تىللاپتۇ. ھەل دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ تىللاش. ھوي دېگەندەك بىر گەپ. ئاللاھۇممە لەنھا. ئى ئاللا، بۇ تۆگە لەنەت قىلسا دەپتۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلىۋەتتى، بۇ مەنلىك لەنەت قىلسا دەپ دۇئا قىلىپ، دۇئا ئىبادەت قىپتۇ. قاندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تۇساھىبنا ناقەتۇن ئەلەيھا لەنەتۇن دەپتۇ. ھەمراھ بولمىسۇن بىزگە بىر تۆگىكى، ئۇ تۆگىنىڭ ئۈستىدە باردۇر لەنەت بار. مانا لەنەت بولغان تۆگىنىڭ ئۆزى بىز بىلەن بىللە بولمىسۇن. قويۇۋېتىڭلار تۆگىنى، ئايرىۋېتىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، ئىنساننىغۇ ئەسلى مۇشۇ جانسىز ھايۋانلار ۋە جانلىق جانسىز بولسۇن، مانا مۇشۇنداق نەرسىنى لەنەت قىلساق، دېمەك، ئاشۇ توڭگۇزغا ئوخشاش بولۇپ كېتىدىكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ نەرسە ماڭا بىزگە ھەمراھ بولمىسۇن دېدى. بۇ يەردە ھەمراھ بولمىسۇن دېگەنلىكى ئۆزىدىن، بۇ يەردە ھەرگىز ئۇنى ئېلىپ سېتىپ، مۇنداق ئۆلتۈرۈپ قىلساڭ بولمايدۇ دېمەكچى ئەمەس. بۇ يەردە نېمە ئۇ؟ تەھدىت. ئەمدى بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. مانا، ئۇ ھەدىستىكى ھەل دېگەن سۆز ھايى مۆھمەلىنىڭكى، يەنى چېكىتسىز ھانىڭكى زىبىرى بىلەن، لامنىڭكى ساكىنلىقى بىلەن ھەل. بۇ تۆگىنى قورقۇتۇش ئۈچۈن، يەنى توسۇش ئۈچۈن بولغان بىر گەپتۇر. ھوي دەپ، بىز ئېشەكنى، كالىنى دەيمىز، دەپ. بىلگىلى شۇندەك جەزمەن ما ھەدىس بەزىدە بۇ ھەدىسنىڭ مەنىسى مۈشكۈل بولۇپ قالدى دەيدۇ. بۇ قانداق گەپ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ما تۆگىنىڭ ئۆزى تاشلىۋېتىڭلار، بۇ لەنەت بار بۇنىڭ ئۈستىدە، ھېچقانداق ھەمراھ بولمىسۇن دېگەندىن كېيىن ئاپىرىپ تاشلىۋېتىپ قىلىۋېتىڭ، كارىڭ يوق دېگەن گەپ، ھېچقانداق ئىشلىتىشكە بولمايدۇ دېگەن گەپ. لېكىن بۇ ھەدىستە مۇنداق مۈشكۈللۈكچۇ يوق. چۈنكى بەلكى مۇراد پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايەدە دېگەن گەپنىڭ مەقسىتى توسۇشتۇر، شۇكى ھەمراھ بولغاي ئۇلارغا شۇ تۆگە. شۇ تۆگە ھەمراھ بولۇشىنى توسۇش. ئەمەس، بۇنىڭدا شۇ تۆگىنى سېتىش، بوغۇزلاش ۋە ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا سۆھبەت بولغان ۋاقىتتا مىنىشنى توسۇشچۇ ئەمەس. بەلكى مۇشۇنىڭ ھەممىسى، يەنى سېتىش، بوغۇزلاش، باشقا سەپەرگە بارغان ۋاقتىمىزدا ئۇنى مىنىشتىكى ھەممىسى ۋە ئۇنىڭدىن باشقا نەرسىنىڭ ھەممىسى تەسەررۇپاتنىڭ قاتارىدىن بولغان ھەممە نەرسە ئۇ دۇرۇس. ئۇنى قانداق قىلسىڭىزچۇ بولىدۇ. ئۇنىڭدا ھېچقانداق بىر نېمە يوق، توسۇشچۇ يوق. پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تۆگىچۇ ھەمراھ بولماسلىقى كېرەك. شۇڭا ما يەردە بىزگە ھەمراھ بولمىسا، ماڭا بار سۈرىنىڭ ئۆزىدە دېگەن گەپ. چۈنكى ما تەسەررۇپاتنىڭكى ھەممىسى مانا دۇرۇس. بۇ ھالال تۆگە دېگەن گەپ. ئۇ ئۆزىنىڭ بولغاندىكىن مىنسە بولىدۇ، ساتسا بولىدۇ. مانا باشقا سەپەرگە چىقسا بولىدۇ. بۇ تەسەررۇپاتنىڭكى بەزى توسۇق، نېمە قىلىندى؟ توسۇلدى. ئۇ قالغان پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە مېڭىش. قالغاننى قىلىپ قويدى بۇرۇنقى ھالىتىگە ئوخشاش. مۇنداق دەپ نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. يەنى بىر ئادەم قوينى ياكى ئاتنى ئاشتاق قىلىپ قويسا، مۇشتاق بولىدۇ، بۇ تۈپتىن ھارام دەپ چۈشىنىۋالىدۇ ئەمدى بۇ ھېلىقى، زاھىرىي، يەنى ئىلىمسىز، ئاڭسىز ئىنسانلار. مۇشتاق يەردىن، جىق خاتالىق چىقىدۇ ئەمدى. بابۇ جاۋازى لەنى ئەسھابىل مائاسى غەيرىل مەنىييىنە. مانا بۇ گۇناھى كەبىر قىلغان ئادەملەرنى لەنەت ئېيتىشنىڭكى دۇرۇس ئىكەنلىكى، بۇ دۇرۇس ئىكەنلىكىنىڭ بابىدۇر. تەيىن قىلماستىن، مۇئەييەن قىلماستىن، يەنى پالانى پوكۇنى، ئابدۇللا، ئابدۇراھمان يا پالانى پوكۇنى دېمەستىنلا، ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھى كەبىرە ئادەمنى لەنەت قىلىپ، ۋاي، ھاراق ئىچكەن گۇيلار، ۋاي، مەسىلەن، زىنا قىلغان گۇيلار، مۇشۇنداق ۋەدىسى تۇرمىغان گۇيلار دەپ، بۇنداق بىر ئومۇمىي جامائەت شەكلىنىڭ ئۆزىدە ئۇ چاغنى لەنەتلەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تىللىساق، ئۇ دۇرۇس. ئەمما ئۇنى مۇئەييەن قىلىپ، پالان پوكۇنى، پوكۇنى ياكى ئەھمەت ئاخۇن يا پوكۇن ئاخۇن دەپ، مۇئەييەن ئىسمىنى دەپ ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. دېدى ئاللا تائالا، «ئەلا لەنەتۇللاھى ئەلەز زالىمىن» دېدى ئەمەسمۇ مانا. ئاگاھ بولۇڭلار، ئاللانىڭ لەنىتى زالىملارغىدۇر، دېدى. زالىم. زالىم دېگەن نېمە؟ مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇل، رەسۇل ئوينىمىغان، چاقىرىق ئوينىمىغان ئادەم، ھەممىسى زالىم. يەنى كاپىرلار. مۇئەييەنچۇ قىلمىدى مانا. يەنە دېدى ئاللا تائالا، «فەئەززەنە مۇئەززىنۇن بەينەھۇم ئەن لەنەتۇللاھى ئەلەز زالىمىن» دېدى ئەمەسمۇ؟ شۇنداق دەپ جەزمەن ئاللانىڭ لەنىتى زالىملارغا بولسۇن دېدى. يەنى كۆپلۈككە، يەنى كوللېكتىپكە، يەنى جىق، يەنى نېمە قىلدى؟ بۇ دۇرۇس. ۋە سابىت بولدى. سەھىھ ھەدىسلاردا شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. نېمە دېدى؟ لەنەت قىلسۇن ئاللا تائالا، ئاللا تائالا چاچ ئۇلىغان ئايالغا ۋە ئۇلاتقان ئايالغا لەنەت قىلسۇن دېدى. يەنى بۇ يەردە چاچ ئۇلىغان، يەنى كىشىنىڭكى چېچىنى ئېلىپ، بۇ ئادەم شۇ دۇكان ئېچىپ، بۇ ئايالنىڭ ئۆزى شۇ يەردە ھازىرقىدەك ئاشۇ چاچنى ئۇلاپ، مانا چاچنى يوغان كۆرسىتىمەن دەپ، مۇشۇنداق، يەنى قىلىدىغان باشقا بىر غەيرىنىڭكى نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، قانداق چاچ بولسۇن، بۇنى كەيدۈرۈش ئارقىلىق بۇ ئىشنى قىلىدىكەن. بۇ يەردە مۇسەۋسىلە دېگەن، يەنى چاچنى ئۇلاشنى بۇ ئايال تەلەپ قىلىدۇ. يەنى قىلدۇرىدۇ. خېرىدار، يەنى مۇشتەرى. يەنى قىلغان ئادەم ۋە ئۇ خېرىدارنىڭ ئۆزىگىمۇ شۇ ئىشنى قىلغان ھەر ئىككىلىسىگە، ئىككى تۈردىكى ئىنسانغا مانا ئاللانىڭ لەنىتى بولسۇن دېدى. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئەييەن بىر كىشىنىڭ ئىسمىنىچۇ دېمىدى. مانا مۇشۇنداق دېسەكچۇ بولىدۇ ئەمدى. ۋاي، ھاراقكەشكە ئاللانىڭ لەنىتى بولسۇن، ئانداق دېسەك بولىدۇ. ۋە جەزمەن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام لەنەت قىلدى رىبانى يېگۈچىگە. بۇ يەردە رىبانى يېگۈچى كىم؟ بۇ مۇئەييەن كىشى ئەمەس. كىملىك رىبانى يېسە ھەممىسى ئەمدى. بۇنى لەنەت قىلدى. ۋە شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام لەنەت قىلدى سۈرەت تارتقان ئادەملەرگە. يەنى ھەيكەل تاراپ، ھەيكەل ياساپ، مانا مۇشۇنداق قىلغان ئادەملەرگە نېمە قىلدى؟ لەنەت قىلدى. ۋە يەنە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، «لەئەنەللاھۇ مەن غەييەرە مەنارەل ئەرزى» دېدى. لەنەت قىلسۇن ئاللا تائالا ئانداق بىر كىشىكى زېمىننىڭكى مۇنارىنى ئۆزگەرتتى. زېمىننىڭكى مۇنارىنى قىپتۇ، بەلگىسىنى ئۆزگەرتىپتۇ. يەنى بىر ئادەمنىڭكى، ھەر بىر ئادەم بىر زېمىن بولغاندىكىن، ئۇ زېمىننىڭكى بەلگىسى بولىدۇ. مېنىڭ ما يەردە مانچىلىك، ما يەردە مانچىلىك دەپ، بۇرۇنقى دەۋر شۇنداقتۇ، ھازىر مېتىرلاپ، ئۇنى سانتىلاپ، ھەممىنى قىلىدۇ. مانا مۇشۇنى ئۆزگەرتىۋېتىپتۇ. ئۆزگەرتىۋېتىش نېمە ئۈچۈن؟ مانا، نېمىسىنى، بەلگىسىنى ئۆزگەرتىۋاتسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ماياق بولسا ئۇقماي قېلىپ قالدى، ئاندىن بۇنى زېمىن ئېلىۋالىمەن دەپ مۇشۇ مەقسەتنى ئۆزگەرتكەن بولسا، مانا بۇ كىشىگە ئۆزىگە ئاللانىڭكى لەنىتى بولسۇن دېدى. ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لەنەت قىلسۇن ئاللا تائالا ئوغرىغا. لەنەت قىلسۇن ئاللا تائالا ئوغرىغا. كى ئوغرىلايدۇ، بۇ تۇخۇمنى ئوغرىلايدىغان ئوغرىغا لەنەت قىلسۇن دەپ مۇئەييەن ئىسمىنى ئاتىماي، مانا بۇ سۈپەتنى دېيىش ئارقىلىق مۇنداق نېمە قىلدى؟ لەنەت قىلدى. ۋە يەنە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا دېدى، لەنەت قىلسۇن ئاللا تائالا، بىر ئادەمكى لەنەت قىلدى، ئۇ ئادەم ئۆزىنىڭ ئاتا-ئانىسىغا. مانا ئاتا-ئانىسىغا لەنەت قىلىپ تىللاپ مۇشۇنداق قىلغان كىشىلەرگىمۇ ئاللا تائالا لەنەت قىلسۇن، ئۇنى دوزاخقا ئەكىرىۋاتسۇن، جەننەتتىن يىراقلاشتۇرسۇن دەپ، مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. بۇ يەردە مۇئەييەن بىر كىشى ئەمەس. ۋە يەنە لەنەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانداق بىر كىشىگىكى بوغۇزلىدى ئۇ كىشى ئاللانىڭكى غەيرى ئۈچۈن بوغۇزلاپتۇ. يەنى بۇ يەردە بوغۇزلاشتا ئاللانىڭ ئىسمىنى دەپ، مانا، مۇشۇنداق بوغۇزلايمىز بىز. ئەمدى باشقا ئادەملەر بار، ئاللانىڭ ئىسمىنى، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دېمەي، باشقا بۇت ياكى باشقا بىر نەرسە دېيىش ئارقىلىق بۇنداق بوغۇز. چۈنكى ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئا نەرسىنى ھۆرمەتلەيدۇ. بىز ئەمدى ئاللانىڭ ئىسمىنى ئاتاپ مۇشۇنداق بوغۇزلاشنىڭ ئۆزى بۇنىچۇ ئاللانى ھۆرمەتلىگەنلىكىمىز. مانا بۇ ئېتىباردا ئۇ مال نېمە بولىدۇ؟ ئۇ يەردە بوغۇزلانغان مالنىڭ ئۆزى بۇ ھالال بولىدۇ. ئەمما بۇ ئادەم ئاللانىڭ ئىسمىنى دېمەي، باشقا بىر، ياكى، شەيخ، مەشايىخ ياكى قەبرىستانلىق دەپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەلئۇن. ھەم ئۇنىڭ نەرسىنى يېگىلى بولمايدۇ ئەمدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بىر ئادەمكى پەيدا قىلسا بۇ ئادەم مەدىنەمدە بىر يېڭىدىن، دىنىمىزدا يوق، يېڭىدىن بىر خاتا بىر ئىشنى پەيدا قىلغان بولسا، ياكى ئورۇن بەرگەن بولسا بۇ ئادەم يېڭىدىن پەيدا قىلغان بىر ئىش پەيدا قىلغان ئاشۇ پاسىقلارغا ئورۇن بېرىپتۇ. ۋاي، كېلىڭلار، بىزنىڭ يېرىمىز بار، ھاكازا دەپ، مانا مۇشتاق قىلغان بولسا، مانا بۇ كىشىنىڭ ئۆزىگە ئاللانىڭ، پەرىشتەنىڭ ۋە ئىنسانلارنىڭ ھەممىسىنىڭ لەنىتى بولسۇن دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن مۇئەييەن بىر كىشىگە ئەمەس، ئەمما ئۇنى جامائەت شۇ خىلدىكى سۈپەتنىڭ ئىسمىنى ئاتاپ تۇرۇپ، مانا مۇشتاق لەنەت قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزى دۇرۇس بولىدۇ. ۋەلى جەزمە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، ئى ئاللا، لەنەت قىلسا رىئل قەبىلىسى ۋە زەكۋان ۋە شۇنىڭدەك ئۇسەييە قەبىلىسىگە لەنەت قىلسىلا. ئى ئاللا، لەنەت قىلسىلا، يەنى ئۇلارنى، بۇ ئۈچ قەبىلىنىڭ ئۆزىنى سىلىنىڭكى رەھمەتلەردىن يىراقلاشتۇرۇپ، دوزاخقا ئەكىرسە بۇلىنى، دوزاخقا قىلىۋاتسىلا، مەلئۇن قىلىۋاتسىلا بۇلىنى، دەپ دۇئا قىلدى. بۇلار نېمە ئۈچۈن ئۇنداق قىلدى؟ چۈنكى ئۇ ئاسىي بولدى، ئۇلار ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا نېمە بولدى؟ ئاسىي بولدى. ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئاسىي بولۇپ، ئۇ يەردە ئەنە ئاشۇ ئىشقىلىپ، ئاشۇ بەرگەن، ئاشۇ بىللە ئەۋەتكەن ئادەم ھەممىنى ئۆلتۈرۈۋەتتى. ئۆلتۈرۈپ، تۆگىلىرىنى ئېلىپ قېچىپ، بۇ بەك ھېلىقى خاسىيەتلىك تۆگە ئەمەسمۇ دەپ، مانا ئاشتاقچۇ قىلىۋاتقان ئىنسانلار. مانا بۇ ئۈچ دانە قەبىلە بار ئەرەبلەرنىڭ ئىچىدىن. ئۈچ دانە قەبىلە بار. بۇ قەبىلە مۇئەييەن بىر ئادەمنىڭ ئىسمى ياكى نېمە بولسىمۇ، لېكىن ئۇنىڭ تەھتىدە بىر قانچە يۈز ئادەمچۇ بار. ئاندىن بۇنداق بىر شەكىلدە پالانىيەلىك، پۇكۇنىيەلىك، پۇكۇنى دەپ، ئەگەر ئاشۇنىڭ ئىچىدە شۇنداق بىر ئادەملەر بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇنداق بىر لەنەت قىلىشقا بولىدۇ. ئەمما پالان قەبىلە پۇكۇنى، پالانى كىشى دەپ ئۇنداق قىلىشقا بولمايدۇ. ۋە يەنە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لەنەت قىلسۇن يەھۇدىيلارغا. يەھۇدىيلار مەلئۇن بولسۇن. ئاللا دوزاختىن نېمە، يېقىن قىلىپ، جەننەتكە يىراقلاشتۇرسۇن. نېمىشقا؟ تۇتتى ئەمەسمۇ ئۇلار ئۆزىنىڭكى پەيغەمبەرنىڭ قەبرىسىنى مەسچىت قىلىپ تۇتتى ئەمەسمۇ؟ يەنى ئۆزىنىڭكى پەيغەمبەرنىڭكى نېمىسىنى، مانا قەبرىنىڭ ئۆزى ئۆلۈپ كەتكەندىكى دەپنە قىلغان ۋاقتىدا ئەشەگە بېرىپ تازىم قىلىپ، ھۆرمەتلەپ، تاۋاپ قىلىپ، مۇشتاقچۇ قىلدى ئەمەس. بۇنىڭغا مەلئۇن بولسۇن دېدى. ۋە يەنە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى لەنەت قىلدى. ئوخشىۋالغۇچىغا، زورمۇ زور ئوخشىۋالغان كىشىلەرگە، ئەر كىشىلەردىن ئاياللارغا ۋە ئاياللاردىن ئوخشىۋالغان ئاياللارغا، ئاياللارغا ئەر كىشىگە ئوخشىۋېتىپتۇ. يەنى ئەرلەر زورمۇ زور ئۆزىدىكى ئەرلىك نېمىسىدىن ئۇنىڭدىن خىجىل بولۇپ، بۇ توغرا بولماپتۇ، مەن ئەر كىشىگە يارىتىلىپ دەپ، بۇنىڭ نارازى بولۇپ، خوتۇن كىشىگە نېمە قىلىپتۇ؟ دورىۋەپتۇ، ئۆزگىرىۋەپتۇ، شۇنىڭغا ئوخشىۋەپتۇ. نېمىدە؟ گەپ-سۆز، ھەرىكەت، كىيىم-كېچەكتە. شۇنىڭدەك ئاياللارنىڭكى ئۆزىمۇ، مانا ئەر كىشىگە نېمە قىلىپتۇ؟ ئوخشىۋەپتۇ. قانداق قىپتۇ؟ مەسىلەن، مېڭىش تۇرۇش ھەرىكەتنىڭ ئۆزىدە ئەر كىشىلەر قىلىدىغان خاس، مۇنداق قىلسا ئەر كىشىلەر بىلىدىغان ئىش. بۇنى ئاپىرىپ، بۇنى دوراپ، بۇ ئاياللارنىڭ ئۆزىمۇ ئەر كىشىلەر شۇ ئىشنى قىلغان بولسا، مانا نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بۇلار مەلئۇن. ئاللانىڭ لەنىتى بولسۇن دەپ مۇشتاق نېمە قىلغانتى، بۇنىڭغا لەنەتچۇ ئېيتقانتى دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ لەپزەنىڭ ھەممىسى سەھىھ ھەدىستە بار. سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم، سەھىھ ئىبنى ھىببان، سەھىھ ئىبنى خۇزەيمە، تىرمىزى، ئەبۇ داۋۇد دېگەن كىتابلاردا بار. بۇنىڭ بەزىسى سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىمدا بار. ئۇنىڭ بەزىسى ئىككىسىنىڭكى بىرسىدە بار. مانا مۇشۇنداق، ھەممىسى سەھىھدە بار دەيدۇ. ۋە گەپ شۇ ئەمەستۇر، مەقسەت قىلدىم مەن. مانا ئىختىسار قىلىشنى شۇلارغا ئىشارەت قىلىش بىلەن. يەنى پەيغەمبەر مانا مۇنداق دېدى، پالان رىۋايەت قىلىپ پۇكۇن سابىت دېمىدىم. مۇشۇنداق شۇ گەپنى قىسقىلاي دەپ مۇشۇنداق دېدىم. ۋە ئۇزاق قالماي دەيمەن، جەزمەن دەيمەن، ئۇنىڭكى كۆپ قىسمىنى بۇ بابنىڭكى ئەۋۋەللىرىدە، مۇشۇ كىتابتىن ئىنشائاللا تائالا. مانا مۇشۇ كىتابنىڭ ئۆزىدە، مانا كېلىدىغان بابنىڭ ئۆزىدە كۆپ يېرىدە بۇنى نېمە قىلىمەن، ئۇنى دەيمەن. ئۇنى تۆۋەندىچۇ كېلىدۇ، ئاللا تائالا توسقان، ئىسلام دىنىمىز توسقان نەرسىنى بىز ھازىر بىر قانچە بابنى ئوقۇدۇق. بۇنىڭدىكى ئۇچۇ كېلىدۇ، دەپ ئىمام نەۋەۋى مۇشتاقچۇ دېدى دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.